الحالة الصحية تاع اللاعب العفاوي في استقرار الحمد لله، بعد ما صارت له لاغريسيون وكلش، كان عنده شوية هواء ودم في الصدر تاعو، درنا اللازم، خرجنا له الهواء وخرج الدم تاعو. ثلاث ايام من بعد درنا الفحص اللازم مع الأشعة اللازمة وهو في استقرار، وإن شاء الله في معافاة رايحة تكمل. باش يلتحق باللاعب مازال المعافاة، احنا نطولو من شهر حتى لشهرين، ومن بعد ان شاء الله احنا نطمئنوا الجمهور تاعو، نقول لهم باللي اللاعب راهو في صحة جيدة الحمد لله، بصح باش يعاود يولي للميدان مازال شوية. فوالا Bonjour. Qu'est-ce qu'il a? Alors, oui. Va bien. On a prévu sa sortie pour demain. Demain, il pourra sortir. Qu'est-ce qu'il a eu exactement? Il a eu un traumatisme pulmonaire. Il n'y a pas eu de perforation? Non, il n'y a pas eu, avec un épanchement. Il y a eu épanchement? Il y a eu épanchement. Épanchement drainé, inspiré. Drainé, inspiré. Le poumon est à la paroi. Il peut sortir. Un petit épanchement résiduel, mais c'est normal. Demain, on pense le faire sortir. Vous avez la place, mais... Si je préfère... Hein, vous avez la place qu'il sorte. Non, je préfère qu'il sorte après-demain. D'accord. Je préfère qu'il sorte après-demain. C'est vous qui décidez... Non, je suis pneumophtisio. Non, puisqu'il y a eu...
Oui, pas trop là. Mais non, ça peut aller à la parole. Jusqu'à le débit. Jusqu'à son. Je préfère vous regarder jusqu'à après-demain. Il a eu épanchement. Oui, il a eu un épanchement liquide et aérien. Épanchement liquide et aérien. Drainé. Drainé. Le poumon est revenu à la paroi. Il y a une radio de contrôle qui a été faite aujourd'hui. Un peu partiel. Oui. Non, j'ai eu des cas comme ça dans la pratique. Oui. Où j'ai eu des épanchements également, des pneumonies. Mais comme il est traumatisé, psychiquement, il est stressé. Il reste chez nous ici encore deux jours. Nous allons le garder jusqu'à rétablissement complet. Je préfère que tu restes ici. Ah, mais d'accord. Et Dada est là, ne t'inquiète pas. C'est un ancien retraité, monsieur. Hein? Un retraité de Mustapha. C'est un retraité de Mustapha. Ah bon? Très bien, non. Non, non, ça va. Alhamdoulilah, kharij salama. Alhamdoulilah, salama. C'est quelques centimètres, quand monsieur le. Ah bon, c'était à gauche. C'est à droite. C'est à droite. C'est une clé de 3 cm de profondeur. On ne laissera pas passer ça, ne vous inquiétez pas. C'est inadmissible. C'est inadmissible. Tu vois, je suis gars des yeux. D'accord, je vais dire. Oui. Oui, c'est bien. Et tant plus que moi, j'ai depuis 62, 63. Je suis un supporter de l'USMA. Je connais l'USMA de Meziani, l'USMA de Zemmour, l'USMA de Barnaoui. Les. Tout. C'était. De l'Aqbi. Saïda. Amara. C'est pas lui. Daïmem. Non, Saïda, ça n'est jamais arrivé à Saïda. Jamais. Jamais à Saïda. Jamais. Ils ont perdu souvent chez eux. Jamais. C'est curieux. Ils sont en ils ont été rarement en National 1. Ils ont toujours été en deuxième division. C'est la descente qui les a affectés. Si, elle est à jour, hein, la présidente. Elle est à jour. Parce que c'était le match de survie. Et il fallait qu'il s'accroche. Non, Romain, je connais la mentalité de la région. Hospitalité, correct, c'est arrivé malheureusement. Mais courir le khair, alhamdoulilah. Nous allons le garder. Non, vous le gardez jusqu'à le mois après-demain. Parce qu'on est encore de près. Si, non, il y a eu quand même... Bon, ça a recollé à la paroi, mais à titre... Préventif, à titre. Qu'il n'y ait aucune complication. D'accord, on le garde. On touche plus. Et quand est-ce qu'on va à l'entraînement? Il a dit c'est bon, il ne va plus rejouer. Hein. S'il est bien soigné, il peut reprendre. Hein. Non, s'il ne reprend pas, c'est qu'il est mal soigné. Ce n'est pas notre cas. Rena Matrache. Ce service, c'est moi qui l'ai inauguré. C'est le plus beau service à l'échelle nationale. Tu es dans les UMC numéro 1 à l'échelle nationale. C'est les plus belles UMC, les mieux gérées et puis les plus compétents ici. Bon, 10 ans national pour commencer. On verra l'Afrique du Sud, ils sont okay. On va s'aller. Ok. Donc, vous très bien. Oui. Non, c'est bon. Votre monsieur. لا اسف على الشيء اللي وقع ولا خصوص نعرف سعيد مليح اللي سمعنا كنت نعرفها من 63 خصوص اللاعبين الشباب الشيء اللي وقع مؤسف ومؤلم الانسان ندين بكل شده غير مقبول اللاعبين راهم يلعبوا بيناتهم ما وقع حتى حاجه بين اللاعبين ابدا يجيو باش يهجموا حياة لاعب هكذا في خطر هذا غير مقبول. وقلت لكم بالخصوص نعرف سعيد نعرف عمارة نعرفهم كلهم يعني هذا شيء استثنائي سي اكسيبسيونيل اللي وقع عندهم وماشي اللاعبين ماشي الفريق سي با لي جوار بون باكا سور تيران مي هادو المجانين اللي دخلوا هادو ما نسمحوا لهمش لان الدوله راهي موجوده حنا نحميو اللاعبين تاعنا كانوا في سعيده ولا كانوا دخلوا ولا خارج البلاد ما تنساش القاهره وام درمان كنت موجود هناك دفعنا على اللاعبين تاعنا وحمينا شتي هذاك كنت معاكم القاهره ما صارش
J'étais là-bas au Caire et j'étais à Omdurman. Mais courir le khir, alhamdoulilah, al-salam, al-salam, walakin, n'hayy al-atiba, al-tabibat, al-maridin, al-musirin, les kamo bouddour et ta'ham. حتاف سعيده في المستشفى قاموا بالدوره تاعهم باش تشوف لي الصحه نتاعنا في اعلى مستوى. يعطيكم الصحه، لاباس عليك. هو يعني هذا واجب، لان السي العفاوي تعرفي راه مكسب وطني، مكسب لكل جزائر من جزائريات، راه لاعب دولي ويستهل كل خير. الحمد لله راه مليح وربي ان شاء الله يشافيه ويعودنا بخير وعلى خير. الله يبارك فيه. هذاك الشيء اللي صرا شي محدث شي خطير تري غراف سكي سي باسي على وليدي وعلى ولد الناس. هذا التيروريزم اللي هضروا التيروريزم تاع الزنقه اللي الناس يقولوا التيروريزم يقتلوا الناس الدوله تحاربهم، هذا التيرور هذا كان التيروريزم مشطاد اللي يقتلك الواحد يضربك واش ما عندها تعطي له وي ماتش انت وي ماتش. لو كان نديروا حنايا كاع اللي يضربك قتل بوي ماتش كاع الناس تقتل وي ماتش سيريان دي تو فو سي فيري فور. وهذه الدوله هذه تخلينا هكذايا مسؤول كوميسار الوالي تاع الوالي تاع سعيده هذاك البريزيدون يسون توس كومبليس. هذو لازم كاع يتعاقبوا جزء الدوله العداله العداله مخدومه للكبير والصغير على كل واحد. اذا كان حبوا نخرجوا من هذا المحزق من هذه المصيبه هذه خاص لو كان هذا غير كما صارت عندنا 15 يوم صارت ديجا ان كا تاع تاع 5 جويي ديجا 15 جور ابريز تاع الديكتور ولو كنا سكتوا اليوم ما عطاهمش فور ما يفو طابي فور يفو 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 فير سكي با لي فير. الناس هذو ما يقتلوش سي دي كريمينال. هذا البريزيدون زي هضر ما داروا لهم والو. السعيده البوليسيه تخباو الناس اللي تجي المورد بوليس تخبى موراهم الناس طايحين مساكري بالمواس بالحدايد استاد هذا وشنو هدرنا في الحروب انا في الحرب وكيفاش دوك يلعبوا فوتبول هذا مقوش وهاد الدوله هذه واش تلعب المورد البوليسيه وهاد الكوميسار تاع الماتش وهاد الربيت وهاد الوالي ديليغي والوالي تاع السعيده كان يرونفورسي الديسبوزيتيف بوليسي. لو كان يجي مينيستر يدخل الاستاد يديروا لي شار يجيبهم لي شار يحطهم تما باش يحموا على روحهم. والشعب هذا واش ولا الشعب هذا ولا ما يسواش ما عنده حتى قيمه هذا الشعب هذا يلعب فتنا. لازم يخدموا خدمتهم لازم يفو سيفير فور يفو طابي فور سيلو كي ميريت لا بريزون ميريت سيلو كي ميريت شاكا يدوا بيي سكي لا في. هذا ما نقول لكم انا لازم سي ترو سي ترو بزاف هي كثرت الحاله كبرت هي زيد كبر وزيد تروح كبيره تروح الجزائر تروح هكذا حتى تولي ينقصوا حتى البوليسيه ينقصوا حتى الدوله تنقص. لو كان ما يسقموش الحاله من درك لازم يفقوا شويه يفطنوا ركضت الحاله هذه مده واحده راقدين ارقد مازال الحال ارقد قربج هدرت معاه وقربج هذايا يقعد في البيرو متخبي ماهوش هو اللي راه ماشي وليدو الاخر هذاك ما كيف لازم يخلصوا هاد الناس يخلصوا هاد الناس تقتل. هذا التيروريزم هذا تيروريزم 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 ماشي تيروريزم اللي يقتل تيروريزم واش عليه كاين تيروريزم ولكن هذا كان تنشر التيروريزم تيروريزم دي نوت فاسون في الستاد كي يقعد لك سان تيروريست ناتك بالموس واش ما عندها واش قصد؟ ومن بعد جدة كان سامحونا وما عرفناش ودوك نديروا كذا، علاش نلحقوا لهاد الدار؟ لازم من درك وبزاف ديجا رقدنا بزاف هاي صرات. الله يهديهم يا بنتي ومازال هاد الدولة هادي بالرئيس ويحب من الرئيس هو اللي ياخذ هاد على هاد لا ليغ هادية وعلى لازم ياخذوا موقف كبير موقف صحيح هو ولادو هادو يا. اللي يسكت عليهم ويغمضان عليهم في هنا ما سطولو في سطيف ما كان والو الاخر ما كان والو وروح هنايا نموتوا كاع يقتلونا هملا هذا ما عندناش استقرار دينا ديناها باش نقتلوا رحنا كنا ما كنا نقعدوا حنايا هكذا خلاص لازم يحبسوا لنا هذا المساكر هذا